فلا وربک ستا پر رب میں دے قسم وی لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم دا خلق مؤمنان نشی جوڑے دے دی ایمان کمال درجے تا نشی رسے دے حتی یحکموک فیما شجر بینہم ترسوچ فیصلہ کن پا ہر مسئلہ کے تاو نگرزئی پا فروع کی امام تاو گرزئی پا اصول کی امام تاو گرزئی دا جن پا تمام زندگو پا تمام احوالو کی پا عقائدو کی امام محمد الرسول اللہ دا جن پا اعمالو کی امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا خپل غم و خادے کے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا خپل معاملاتو کی امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گرزول نہ دے نو فلا وربک لا یؤمنون اللہ سبحانہ وتعالی فرمائی اے محمد مصطفیٰ ستا پر رب میں دے قسم ہوئی ہزار لے بلی دے ایمان با استعمال کی ہزار لے بلی دے اسلام با استعمال کی اللہ فرمائی دا بددو دو کتاب خبروی زما دربار کے با لنڈ خبر داوی چے فلا وربک لا یؤمنون ستا پر رب یعنی پخپل ذات میں دے قسم وی چے محمد مصطفی حاکم نہیں منلے دا اللہ پا عدالت کے داغ ایمان و مردود دے دا حاکمیت مسئلہ انتہائی اہم ہے او حتی یحکموکا تردی چے تا فیصلہ کن اگرزئی دام رد پا ہر منکر حدیث باندے چھ اغد محمد رسول اللہ علیہ السلام اطاعت بالذات نگڑی بالواسطے گڑی او دا اصل دا قبیل نیم نگڑی یا دا فرع نگڑی یا دا تشبیحاتو نگڑی اور یا چکم دے دا غیر ضروری امورو نگڑی فلا وربک لا یؤمنون حتی یحکموکا تردی چھ تا حاکم اگرزئی ماتا اکثر ملگری نن سباوی چھ مفتی سے تا خطول دین بدل کو مورتوی چھ ایس بدل نظر آگلے مخی میں توحید و سنت وی شاید گول مول میں وی میں اس چی دا جڑی کینی تو وہ اوری چھ توحید و سنت زد آغین صفا بیان نکم بیا خو نشوا خو خبر صدا مخی دا حاکمیت مقام منگ بیزای استعمالو منگ با قرآن و حدیث مطالعہ کرل خو پاغی باندی بم یو مشر مقرر کو آغا لیباٹری تا بمرویشتل چیر دا لیباٹری دا دا روایاتو دا دی آیاتو دا دی احکاماتو بارکی سوئی نمونگا حاکمان خلق جوڑ کرو شخصیات مو جوڑ کرو پر رسول اللہ علیہ السلام سترگی مو پدی خبر باندے کلاوشی چھ احترام دا ائمہ مجتہدین و پخپل زی ضروری دے احترام دا اہل علم و پخپل زی باندے ضروری دے احترام دا علماء احترام دا مذہبی خلق و پخپل زی ضروری دے لیکن احترام دیتا ہوئی چکل دا اللہ او دا اللہ دا رسول مقابلہ کی راشی نو منگتا چھ منظور دے دا اللہ حکم منظور دے اور منگتا چھ مقبول دے دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمان قبول دے دا اللہ و دا اللہ دا رسول مقابلہ کے یو امام راگے یو پیر راگے یو فقیر راگے یو شخصیت راگے یو تنظیم راگے یو پارٹی رالا منگ تمام دنیا کو پر خودی شو منگ دا محمد مصطفیٰ فرمان پر خود لینے شو تا اصل خبر دا او تاسو ویدہ دا ایمان یو جزء لازم دے او کر دے یو اہم او یو ضروری سیز دا ایمان دا پار دے او کنا دے چھ سڑے با حاکم منی اللہ و دا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اور الحمدللہ منہج اہل الحدیث دا قبل اولو نمخ کے ما دیر مضبوط مطالعہ کڑے ہم دے ما دا دیو پر طولو کتابونو کے یو جزیہ دا سے ندلی دلے یو لکیر عبارت میں دا سے ندلی دلے چھ پاغی کی ویلی چھ منہج اہل الحدیث قبلین دا امام ابو حنیفہ بھی عزتی بضرور وی دا امام شافعین ببراعت وی دا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بدی بوی نا
الله گواه دے زوم اول میں یو امامو امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اس پدی خبر باندې پوشم چې څنګه امام ابو حنیفہ زمونږ د سرتاج دے دا سے باقی دری ائمہ بلکہ 120 نہ زیات مجتہدین زمونږ د سرتاجونه اور زمونږ د دین مشران دي